پنجگور ءِ دمگ تارافیز چتکان ءَ گٹر ءِ گند ءُ گسڑیں آپ ءِ اوشتگ ءِ وجہ ءَ مخلوق سک اڑ ءُ جنجال ءِ دیمپان انت۔ مخلوق ءَ را پہ رئیگ ءُ آیگ ءَ سک باز پریشانی ہست۔ دومی نیمگ ءَ گند ءُ گسڑیں آپ ءِ اوشتگ ءَ علاقہ ءِ تہا بدبوئی ہست کہ اشی وجہ ءَ مخلوق سک پریشان انت ءُ بازیں بیماریانی کفگ ءِ ہم امکانات ہست انت۔ اے بارے ءَ علاقہ ءِ مردماں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ ادا ہم بازیں وڑیں ہم بیماری است، ڈینگی شکل ءَ بوت کن، ملیریا ہم است۔ ادا پنجگور ءِ تہا، بلوچستان ءِ تہا عامیں زاگ زالبول ہم شدا گوست کن نہ کناں، موٹر سائیکل ءِ گاڑی ہم گوست کن نہ کن۔ شما وت ویڈیو، تصویراں، ویڈیو گندگا کہ آپ چی پوزیشن ءِ سرا ایں۔ انچو کہ شما اے پشت ءِ گٹر ءَ گندگ ءَ اے، اے گٹر ءَ را تقریباً 5-6 سال بی کہ اے گٹر ہمے وڑیں۔ چدا مکسک پیدا بوگا ایں، دگہ بدبو پیدا بوگا ایں۔ اے کش ءُ گورے مردم، اے دکان والا، اے علاقہ والا، اے ادا نشت کنگا نیاں۔ چشی وجہ باز بیماری بھی پیدا بوگا ایں۔ او چدا کمو دیما رہے اے جنکانی اسکول ایں۔ اے گونڈو ہر ٹائم چی پشت ءِ میتگا کایاں۔ اے نزاناں کہ ما چہ کجا بگوزاں۔ بازیں گونڈو و چا دیما چا روڈے سرا رو، چشی وجہ آیانا بھی خطرہ ایں۔ چدا یعنی راہ بند ایں۔ اما اے گٹر و آپانی تہا آیاں، پورا یک میلی اندازے، بلکہ تو میلی بجنی، اے شپا ہمارا وابا نیلاں۔ ما ساری آ نٹے چیئے ما داتا، تنی سی پما ہچی نی غریباں۔ شما زانے شمے دستا نبی، و مرا صاحب بکشے با، ہمے دستا نبی، اے چیز ہمارا پنڈ نے، دگہ چیز نے۔ اما دگہ راہی رہیاں وتی، اے وتی جاگیاں بہائے کنے دگہ جاگہے رہیاں۔ اے مئے علاقہ ایں تارپیس ایں۔ اے بالکل درائیں پنجگور ءَ را معلوم ایں۔ ادا 3 سال ایں ما ہمے دا، ادا ہچ سہولت نہیں۔ نہ راہ جوڑ بیغ ایں، نہ نالی جوڑ بیغ ایں، ہچ نہ بیغ ایں، خالی گپ چلغ ایں، ٹھیک ہے۔ نہ ادا مردمے شتا کنغ ایں، نہ مریضے شتا کنغ ایں، نہ گونڈوے شتا کنغ ایں، نہ زالبولے شتا کنغ ایں، نہ اسکول وانوکے شتا کنغ ایں۔ برائے مہربانی مئے ہمے گپ ایں کہ ایشی ءَ را جوڑ کنگ۔ عکس کشے اوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔